السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا سنگر جے ڈی ڈھولا۔ جناب، اڄ ساݙے کول مہمان ہن عاقب ڈھولا صاحب کبیر ہال توں۔ جناب، اے سانوں ݙوہڑا سݨیسن۔ اے جناب میرے چینل تے آوݨے، جے ڈی ڈھولا آفیشل۔ جی۔ ہاں جی عاقب بھائی، جی۔ ݙوہڑا شروع کرو۔ سائیں، اجازتاں۔ جی، جی۔ بہت اچھے۔ او ساری زندگی عقاب بے لڄیاں دے، او عقاب بے لڄیاں دے، او انہاں جو کیتے اساں من چھوڑے۔ تے بھاویں جرات توں ڈھیر ضعیف ہاسے، او موڈھے نال پہاڑ اساں کھن چھوڑے۔ جاوید بھائی۔ جی، جی۔ تے اڳاں کاوش کہیں تے نہیں وسݨا۔ بہت اچھا۔ او نہیں وسݨا، او بھاویں لا کوئی تن من دھن چھوڑے۔ بہت اچھا۔ تے ساݙا دل کوئی یار کھݙاوݨا نہیں، او جیندے ہتھ آوے او بھن چھوڑے۔ بہت اچھا۔ شکاری آئے ہن شکار کر ڳئے، تے دو دلاں تے او وار کر ڳئے۔ بہت اچھا۔ او ہک دی زندگی شہزاد لے ڳئے، تے ہک دی زندگی بیکار کر ڳئے۔ بہت اچھا۔